برو، ہاں۔ 3 گھنٹہ بیا۔ نو بگند ہمے ڈولا کہ است انت مستونگ انت، ہمے ڈولا نو لسبیلہ انت۔ تو وت زانے کہ حالات مروچی باندا چون انت۔ بیسک نیسیسٹی انت کہ شما گوشے کہ بنیادی ضرورت انت کہ ہماوانی خاطرہ بیچلر لاجز بہ بی، پرنسپل لاج بہ بی، اے تو لازمی انت۔ جی، لازمی۔ پدا سٹاف کہ است انت باز کم انت، باز کم انت۔ اسٹوڈنٹ روچ بروچ ماشاءاللہ گیشتر بیگ انت۔ پاپولیشن ہم زیات بوتا۔ ہمے وقت ءِ تہا تو ہمے یک پورا صوبہ ءِ تہا یک کالج ات کہ اما ونتگ انت۔ اور نوں بگندے کہ ماشاءاللہ مزنیں تبدیلی انت۔ اور ہر مردم کہ است انت نوں باشعور بیگ ءَ انت، گوشگ ءَ انت کہ امے جنک وانیناں دیما بیاینت۔ ہر محکمہ ءِ تہا ضرورت انت۔ نوں شما کہ گوشتگ ئے، نوں یک مرد ڈاکٹر زالبول ءَ را تو دیست نہ کن نا۔ دیست نہ کن۔ آئی مسئلہ سمجھت نہ کن۔ مسئلہ سرپد بی۔ نوں باز ہمے ڈولیں ڈیپارٹمنٹ انت۔ نوں وکیل ایں، وکالت ایں۔ وکالت ایں۔ جنین گوں جنین حال شریا دات کن نا آرا۔ نوں مردیں زاگ ءَ را آ گپ کرت نہ کن۔ تو اے گپ انت، فیسلٹیز بدے انت، اے شریں گپ انت۔ ہما جاگہ کہ است انت، کوالٹی آف ایجوکیشن ہم بہ بی، بلڈنگانی ہمے مسئلہ انت کہ کلاس روم نیست انت۔ تو کلاس روم کجا نندارین؟ دگر تو فیسلٹیز بل، ہمے نندارینگ ءِ فیسلٹی نیست انت۔ تو اما چے پہ کناں؟ لیبارٹری ءَ یک یک نوں آپریٹس کہ کیت بی ایس اے، آ کروڑانی تہا انت۔ لازم۔ تو بدئینت تو اما کناں نا؟ ہاں، لازم۔ باز جوان۔ کہ نہ دئینت تو اما چون کناں؟ جی۔ جی شرف داراں، لازم چونکہ بی ایس اے گپ بوگا اسٹارٹ کنگ جوانیں چیزے۔ جنکانی کالج ہم مسئلہ ہستیں، بچکانی کالج ہم ہستیں، تو لازم حکومتی حوالہ ایچ ای سی اگہ فیصلہ باں، فیصلہ تو جوانیں کہ دنیا سیمسٹر سسٹم دیما آگا، اینول ختم کنگا ہم۔ و پدا 4 سال کورس کہ کالجانی توکا استا، پدا انچو کہ یونیورسٹیانی توکا ہم بی ایس اسٹارٹ بوتا، آ ہم 4 سال ماسٹر برابر ہیں۔ بلے پدا ہمیں آسراتی نہ بوگی، ہمیں وڑا ما وت یونیورسٹی ہم اودا ہم بی ایس اسٹارٹ کنگا چہ بعد بازیں مسئلہ دیما اتکا، ما وت اے مسئلہ دیستگاں، فیکلٹی حوالہ چارگ بی کہ سبجیکٹ باز ہم، پدا اے دگہ مردماں ریموریشن دیا، و مسئلہ باز ہم۔ اے درائیں چیزانی کنگ ءَ چہ ساری بادیں ایشانی انچو کہ میڈم بانک گوشگا ہا، ایشانی بدلیں سہولت و آسراتی دیگ بوتینا، اے نیمگا چارگ بوتینا۔ یکدم آئی ءَ بندات کنگ و پدا گران کپی، جنجال زیادہ باں، پدا آئی ءَ، پرچہ کہ یک بلاہیں مکمل یک ذمہ واری یے کہ ہر نیمگا پیپرانی چیکنگ بہ بی، ایگزام گرگ بہ بی، سبجیکٹ، پدا مائنر سبجیکٹ، مین سبجیکٹ، و بازیں مسئلہ ہستاں۔ اے درائیں چیزاں چہ ساری بادیں 3 سال، 2 سال سرا کار بوتیں، و ایشی آسراتی حوالہ ہم چارگ بوتیں۔ ہمے ہاترا نوں کالجانی توکا بی ایس اے حوالہ بازیں اڑ و جنجالے دیما کہ است انت۔ دگہ یک اہمتریں گپے سیمسٹر و اینیول ایگزام حوالہ۔ ما وت استاد ایں، تو ہم کالجا۔ تو لہتیں حوالہ بچارے کہ مکن گیشتر حوالہ سیمسٹر فائدہ زیادہ ہاں پہ اسٹوڈنٹ ءَ۔ اسٹوڈنٹ انگیج بی، مکمل تو ہمائی ءَ ہما چیز ءَ وانینے، ہما چیز ایگزام بی۔ اینیول ہمیں بوتا کہ مارچ ءَ شروع کتا تو وانینگ و ایگزام پہ دسمبر ءَ بوتا۔ مطلب ایش کہ 8 ماہ، 9 ماہ بعد و آئی ایگزام پتہ ضرور نہیں کہ آ پیپر ہما مردم، ہما ٹیچر ءَ وانینتا، ہمائی ءَ جوڑ کتا۔ تو ای حوالہ، حالانکہ سیمسٹر شر انت، دگہ مسئلہ ہم ہستاں۔ تو سیمسٹر و اینیول حوالہ چے وڑیں ویکنیس، نزوری ہستاں، چچو شری ہستاں، ای بابت اگر چیزے گوشے۔ اینول ایگزام ءَ من فیور نہ کنی۔ فیور نہ کنی۔ پمیشی خاطر نہ کنی کہ آ خالی حافظہ امتحان ات۔ پنچ کویسچنانی تہا بس تو پاس ہے۔ پاس ہے، ہاں۔ صحیح ہے نا؟ نو ایشی تہا کہ ہستیں تھرولی وانگی انت۔ جی۔ تو اے کہ ہستیں نالج ہے قصہ انت۔ ایشی تہا علم کہ ہستیں زیات بی، آئی تہا علم ءِ ضرورت نہ ات۔ بس شما 5 سال پیپر بگندے، ہمائی تیاری پکم بدے۔ بس خیر خیریت۔ خالی نمبر، نمبر ءِ گیم ات۔ نو آ گیم نہ انت، اسٹوڈنٹ ہم انگیج انت، ٹیچر ہم انگیج انت۔ ٹیچر ءَ را ہم ہر روز وانینگی انت، وترا ہم مثال وتی نالج ہم زیات کنگی انت۔ اور اسٹوڈنٹانی تو بیت بیت۔ جی۔ تو ما ایشی فیور ءِ تہا نہ انت۔ جی۔ اینول والا قصہ خراب ات۔ جی۔ نو اے تو شریں کار انت، بلے ایشی نو امے حال ہمیش انت کہ انٹر ءِ تہا امے کرا سبجیکٹ ءِ ٹیچر نہ بینت۔ ریمونریشن ءِ سرا کہ اما زورنت، 7500 ایشانا یک کلاس ءَ رسی۔ اچھا۔ 7500 تا انکم ٹیکس ہم کاٹ بی۔ ہاں، لازم۔ نو آپ ہمائی دستا چے کیت؟ شما بگندے۔ ہاں، لازم۔ چہ 7.5 گس چلی؟ ہاں، لازم۔ انہا مشکل۔ مثال یک ڈیلی ویجز مزدور ہے کہ ہست انت، تقریباً 18 تا 20 ہزار مقرر کرتا سرکار۔ نو امے استاد کہ کیت، آ 7.5 ہزار دی۔ 7.5 ہم نا۔ آئی تہا ہم 1.5 یا 2 ہزار رونت۔ جی۔ نو تو بگو ایشی سرا کس کار کرت کن؟ جی، باز جوان۔ مثال مطالبہ انت کہ ایشانی ریمونریشن زیات بکنے یا پبلک سروس کمیشن توکا کہ ہستن پوسٹ باز بیاین۔ نو بوتگ انت 400 کرا کہ ہستن لیکچرر بھرتی بوتگ انت، بلے تنے وقتی ہما حال انت کہ شارٹیج انت ٹیچرانی۔ تو بی ایس ءِ تہا تو بالکل شارٹیج۔ جی۔ جی شرف داراں، ہمے والا سہولت و آسراتی والا بچارے دگہ بازیں مسئلہ ہستم۔ ما اینی بولے حوالہ گپ جت کہ سیمسٹر بندات بوتا، سیمسٹر حوالہ ہم لہتیں معاملات وتی جاگہ ہستم، بلے شتر ہمائیں سیمسٹر کہ آئی توکا اسٹوڈنٹ یا نودربر مکمل ہوار بی گوں، وتی وانگ و زانگا گوں، آ گیشتر سرپد بی وتی سبجیکٹ ءَ، وتی پیپر ءَ، بلے ایشیں کہ ہما آسراتی و معاملات وتی جاگہ ہستم۔ تو گرلز کالجانی حوالہ اگاں بچارے مجموعی طورا گرلز کالجانی اے وڑا چہ بوائز کالج ءَ یا بچکانی کالج ءَ گہتر ءَ ما اے گپ ءَ وت آبزرو کتا یا کہ چار و تپاس کتا۔ اے بنیادی سبب ایش کہ جنین یا جنک زیادہ حساس۔